رسول الله صلی اللہ علیہ وسلم فرمائی وی دا مسلمان او دا منا منافق فرق دا دے چی منافق گناو کنو پروا پی نساید دا سے گنی لکا پا پو دا چی مچ کینے او دے دا سے کیو مچو تخت پا پو دا چی چامک کینے سا پروا دا لا سوڑا قی مچ کو تخت بیا راشی کینے بیا لار سوڑا قی مچ والا نا پو دا خوری او نا پا پو دا درونوال رازی او نا پا پو دا سزخم رازی او دا مسلمان دا سے مثال دے دا گناہ لکا چے دے دا یو غر پا ویخ کے ناس تے او دے یریگی چے دا غر را بندے را پریو نزی یا خدای دا غر بکل را پریو زی دا قرنگی دے یریگی چے دا گناہ میں اکلا او پا دی گناہ میں اللہ وننی سی خدای یا مرشم و بے توبے دا دنیا نا لارشم دا دا مسلمان او دا منافق دا توبے فرق اس توبہ چے انسانو بخی و دا اللہ نا بخنو والے اللہ پہ دیر خوشا لے گی اولے پہ اللہ خوشا لے گی دا غی یو وجہ خدا دا چے دا اللہ پہ دربار کے خپل زان عاجز اکا چے خدا دا تانا معافی قوانم خدا عاجز اکا نیوی دا خپل عاجز اظہارو دوے میں دا اللہ دا لویے و دا لوی قدرت عقیدہ و لرلہ چھے خدای دا توبہ دا ذکر و باسم کہ دا یاریگم تماؤن نیسی مارا گیر نکی مارا تکلیف را نکی ولی تا دا دیر لوی قدرت و طاقت خواہن دے چھے سوک دا چا خلافو کی اگر پی کمزوری دا چا پروانی علت دی یاریگی چھے اگر دا چا خلافو کی اگر پی زورا وری او دی یاریگی چھے اگر میراؤن نیسی نو دا خپل عاجزے ظہارم شو دا اللہ دا قدرتم او اللہ لدلوے طاقتو منا چے خودے میں نویشی دریم دے دا قیدہ اولارا لچے خودے بخون کے دے دا صفت دا اللہ دے پا گناہ نیولم کی او اللہ گناہ بخی ہم او خودے تا دے دیر روے ہوئی نزکا پہ اللہ خوشا لے گی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے وی اللہ دے انسان پا توبہ دا سے خوشا لے گی او مثالیں ورکے لکہ یو انسان پا یو ساروی ماندے سور دے پا یو اس دا سر پاگا اس پل خوراکم پروت دے او خپل یو بار سپی پراتلی و یو سحرائی زمکہ کی روان دا زنگل مینس تلار دا سے زیتا ورا سے چلتا اس قسم انسان نشتا دستلی شو چلک دمکم دا باقی سفر ببیاو کب آسے اوتر دان سرے سبینیز دے او دے سملاس او دشو کہ دا خو برا پاس دوے قتل اس نشتا استخدے دلے دا سڑے دیر زیاد خپا دے دمر پریشانا چو کہ خدا دا خو مرگ پس پلستر گمی ولید مرگ را گا زکا چی دے زنگل نوز پخپو واتے نشب چرت بزن دا اس پا ذریعہ خطلے شو مسخولا او زما چھے کم خواراکو او کم اوبوے ام پاس لارے او زنگل خطرناک دے ہر قسمہ حیوانات پا کشتا زمری پا کشتا دی منڈی وی یو خوا بالخوا چی دا اسرا پیدا کم خواہس پتا دا سنے لگے دی توگی مشی لیر زیاد او تگی مشی او دا مرک چی سمر علامی اسبابی دا و دا تول حاضر شی لکی سوچو کہ چی زم چی اگا کم زیکے زمان استختے دلیو التسملم دیر اوگے موڑے تگے موڑے ستڑے سر میں گردی نو سنبلم کپا خوب کرانا سووتنو خبر دمرا دے تنگ دے غری چراغے اگا زیکے سملا است او دشو او سترگے اوگاڑو لینو اسواتا والا او اگا اسے چی سنگ پریخے و اقا سے والاڑو ام اقا دا دا خوراکا و دا دا سکاک دا دا اوبا دا دا ٹول سامان پی دا پاسا پروت دے دی دمرا خوشحالے شی کنا حضور پاک فرمائی کہ دا خوشحالے نے خلق عطا شی نو دے وئی دا اللہ پا دے قدرت یا خدا مالا خود جن واپس راکا دخو اوگیم خوراک تے مراکا تگی امو بدے مراکلے او پا دے اسو سخپل زیت زانم رسول شم
نو دے دیر خوشحال نوئی اللهم انت عبدی وانا ربک، خدا تم بندے او زد رب ایم. وی خلی خطا شی خلی دا دا مطلب دو چی دویم چی خدا تم رب او زد بندے. نو دا خوشحال اظہار کے دم رب پا جوش کی راغی چی خلی خطا شو تم بندے او زد رب ایم. نو چی دا سڑے پا دے اس مندلو پا دے خوراک او سکاک مندلو سمر خوشحال شو، اللہ دا مسلمان پا توبہ دا دے انسان نزیات خوشا لے گی. افسوس دادے چی من گنام کو توبہ منو، بس من دا خدا دشمنیم کو، گناہ خدا خدا دشمنی دا، گناہ خدا اللہ خپکول دی منگا اللہ خپکو، گناہ خدا اللہ نا بغاوت تے لکہ دا بادشاہ نا چیسو بغاوت ہوگی بادشاہ سمرلوی سزا ورکے. اللہ خپا کو، اللہ سر دشمنی کو، دا اللہ نا بغاوت کو، بیا توبہ نو باسو. او که توبہ باسو نو آغا زمان دا خدا پوری دا ٹوک توبہ را، دا خدا پوری ٹوکی سنگئی گناہ با نکم دا مارے توبہ نو بیاو کی، گناہ با نکم نو بیاو کی، گناہ با نکم دا لنا توبہ نو باسی دا لنا. اسی دا خلق دا پارا دا خلینا لگیا دے ایو سالی وی وی سبح در کف توب بر لب دل پر زوقی گناہ، سبح در کف توب بر لب دل پر زوقی گناہ، معصیت را خند میں آیت با استغفار ما، بلاس کی تسبیر او پخلی وی توبا توبا توبا، او پلکی سدی چی توبا توبا دا بدو او چی سوکنی بیام لپا بدو، لکی امق گناہ پرتے. وی شیطان خو خاندی چی دا خم غرکا و تباک لے لکا تا خود خودے پوری ٹوکے گئے، لکی دے تو گناہ نا توبہ نیش تو پخلی توبہ توبہ میں دا خم غرک لے خم تباک لے، او چی پس سچ توبہ بیا غداس. دا حضور پاک زمانہ دا او یو صحابی دی حضرت معاذ اسلامی رضی اللہ تعالیٰ عنہ راغ رسول اللہ مبارک لجمعات دیتا توبہ ہوئے منگتا گورا دا منگتا بوتا گورا توبہ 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 چی خلقوی نو خلینا توبہ وی خدای توبہ وی خدای توبہ اسی دا خلق دا پارا توبہ توبہ کہو دلنا واللہ کا توبہ دیو اس دا گناہ نا فاسات تے خدای معاف کئی. راغ رسول اللہ مبارک جمعات کے ناستے ہو دے راغ پیغمبر علیہ السلام تکے ناستے دے اللہ رسولہ ما یو خطرناکا گناہ کردے دے پا ما دا خود حد قائم کا. رسول اللہ مبارک او سوی زنا میں کردے دے الفاظی ہوئے حضور پاک تے مخبل طرف تاوالا ہو دے راغ ایل تکے ناستے لکہ سلور و مجلسونو کے بس سلور دلے اقرار کے بیا رسول اللہ مبارک و تاوی غگ نکی بل طرف تیتے مخوانو مطلب ایدھو چی دا سڑی زی بس توبہ و باس اللہ دے معاف کئی کرد بیاوی دا اللہ رسولہ ما زنا کردے پا ما دا خود حد قائم کا بیا تے حضور پاک مخوانو ال تراغی بیا دے بل طرف تیتے مخوانو دیکھو بیا راغی سڑی نزی بیاوی تا رسول اللہ مبارک سوئی چی تا با زنا نہیں کرے اسے با دے ٹنگی منگی والی لاس با دے ورولی کل کڑی با دیوی او دیتم خلق زنا ہوئی دکہ دا زنا اسباب دی وینا دا اللہ رسول ما امغ عمل کڑی دی کم عمل چے انسان دا خپل حلال بی بی سرکے اق عمل میں کڑی دی او پا ما دا خود حد قائم حضور پاک صحابہ تاوی دی بوزے سلور ذریع پزان قرار او اس شبہ پکی نشتے چے کمی شبے ویغا ختم شو دے سنسار کے چکم انسان وعدہ کڑی وی تا پوسی تیو کہ حضور پاک وعدہ دے کڑی دی وی آو ویلار شے دے سنسار کے بوئے تا دا مدینے منورے نبار کانی زمکہ کے او صحابہ پکانو اوشتا چکم وقت کی پکانو وشتنو مر کھڑے سخ شے دے او بیا چے پکانو سڑی ہولے نو دا منڈے کلیت او تختین دا حضرت عمر خوا کے راغے نو التا دا اوخ دا جامی یا وڈو کے پروتو حضرت عمر غاڈو کیو چت کو پدا سری ویشتا
او خیره و توقعی خدای دی داسه داسه کان که تا دا زنا نو کلی نو نن با مونگ دا وینو نو که کل شوی با مونگ دی وینی رو غرزوله مرشو غریب راغی حضور پاک لان صحابه جرال رسول الله مبارک دی علوی میده اللہ رسول سنیم رجب که تر اغی پوری چی بس ساتی و تا سنگ سار کم انسان چی وادکلی که خزی او کسریوی او زینو کی دق ایسا دارا زینو خوری خطرناک جرم دی دا چالور خور سرط با دا ملیک دا خود تباک غرق دی که اطول قوم دی والا رسوا که خلق بیاو تا پیغور که استالور دی ناکار استالور دمان چ بچی تے پیدا شیدا خدہ کو آدم شنو خلق و تا پیغورو نہ کئی پا کانزلو خلق ملے کئی نو لا فاتلا زینا خوری رلوی خبر حضور پاک تا یو صحابی وی وی سیب من رے کرے نو عمر و تا خیرے اکرے او پا یو اڈو کی دست اوخ پا جامی پا اڈو کی ویشتا او خیرے و تا اکرا رسول اللہ مبارک حضرت عمر تا غصہ شو وی عمرہ دا دے سکڑی دے بد دے اکڑا چے خیرہ دے وطا اکڑا لے اللہ اکبر لقد تاب توبتن وی دا سے توبہ دے ماعیزو وستد دا سے توبہ یو روایت کے اہل مدینہ رازی بل دے گنانگار امت رازی کہ دا توبہ دا ما دا ٹول امت پا گنانگارانو تقسیم شی دا ٹولو توبہ بخدے قبول کی صد خیال دے پا اغا انسان چے پخپل نفس سخا اکلا اور آغیوی چے ما پکانو گلے و تس حکم معلومو ما سنگسار کے خوچ دا ما اللہ زمان خوشا لشی ما خپل رب خپا کرے دے چے دا ما رب خفگان ختم شی او دا ما اللہ زمان خوشا لشی دا بعض واقعات صحابوں کے خودے پیدا کرے دیکھ اخپل حکمتو نا دی یو غر حکمت پکی دا دے کدا مسائل التنو پیخو نو بیا با خلقو پا دے صداگانو کی تاویلات کول بیا با تاویلات کول چی قرآن حدیث کی رازی ہو دا حدیث ہم دے دا رجم متعلق لیکن دا قرآن ایت تے خطا دمو علماء ویوی منسوخ التلاوت تے حکم باقی دے الشیخ و الشیخ تو ازادہ نیا فرجو موہما بیا با خلق کوئی چی دا پا تشدید محمول لیو پا پلان کیو دنگرے خوا دے خوا نو دا قطعانا و یقیناً دا بعضی سیزون صحابوں کے اللہ پی خی چی علمالی تاور بعضی سزاگانی معلومی شی سبابا کی زب تاویلات دنگر قورت بلاوار سورت پس خضر آلہ رسول اللہ مبارک لہ وی دا اللہ رسول از اغا خضم چی معیس سر بدنام مغزنے ما سر کردے پا مام دا خدا حکم قائم اس وقت رسکے خدا تا پتا ہوا کہ اگر پکانو سنگسار کا مامم پکانو سنگسار ہے حکم و تخم علومو لیکن اللہ خواب دے اللہ خواب دے ما زنا کرے دے زدی سنگسار شم زمان وجود دی پکانو باندی ویشت لیزی زدی ملشم خوش زمان رب خوش آلش اخیرت دا سزا نہ بچ شم ایمان دیتا ہوئی صحبہ خلق کوئی دادی ہوا گا دیا دادا صحابہ ایمان دے دادا صحابہ دا خدای نا یر دادا پا کانو سسار اسطلح سان کر پچتورا و پچالے اوے نو دا پا یو سات کے بعد سعودی او چے پا کانو اولے سونا سات کے بعد سعودی او پا سمر زخمی کی گی با کم کم سترگا بیم لگی او سر بیم لگی او وقت بیم لگی او خیٹا بیم لگی او خلا بیم لگی او پوزا بیم لگی او اکثر پا سری اولی چی دا سری مات شی جی بینی تیو بیگی جی سانی مرچی سخت سنگی نسا دا دا سیب دا دینا نن زمان کشر کل طول پا دی غم کے مبتلا دی خپا کیا گیا ما دا زینان خطرنا کسا دا بلنشتا چی سل مڑی کڑی سل مڑی یو سازے دادا چی پچاڑے سٹ پرے کا پتورے ہوا پانسی کا خبر خطر پینزو منٹو کے دے سل مڑی کے کڑی چی زر مڑی کڑی دا یو سازا را چی ساتے ہو باسا پانسی کا دا پچاڑے ہوا پتورے ہوا یو دو منٹا کی باتے سوزی او چی زنا ہے کڑی زنا نو پکانو بولی ام سڑے چی وعدہ کڑی بھی وعدہ کڑی او وعدہ کڑی خضا نو دا سے باتے سو باسے چی پکانو بولی که گینٹا کے تے سو ہوا تاو که نیمہ کے ہوا تاو که پا دو گینٹے کے تے ہوا
خطرناک جرم نانا لکان او جنکے اللہ دے معافیو کی اللہ دے معافیو کی منگتا خلق راضی پدے لوے گناہ کی مبتلا دے قسم پا اللہ قسم میرا تو خوان منگ نہ خلق دا مسلو تا پوس کی زان سرے پڑھ کے سایتو دا چاہ ال چاہتا نو آئیو دا مسلو تا پوس کی دا سے سپیرمشتا چی دا خپل لور سر دینا کی دا سے سپیرمشتا دا ما قسم پا اللہ پا جمعات کے ناستے میں یوالک مال را رہے دڑیرے مو دے خبر دا ومنگ دا خبری ٹوڑی لڑکی ساتو مسئلی تا پوس کو یا ولک راغی مالا پا اللہ باورو کا جمعات کے ناستے ما ما تیوی ما سر خپل پلار دا ناروا عمل گئی پل پلار خپل پلار نمی پریدی سو کم داسی حالت جوڑ شو نن سباور شو گورے پدی اٹلو کے پا اسلام آباد کیو گورے پا لاہور کیو گورے قسم پا خودے کچل چکل خانے جوڑی شو خلق ان خطے دے پدے آئی سو باندے دے مردار تباک للدہ خلق سوکے خرسی او سوکے اس کی او دا سر خوڑے چی اس کی دا سڑے تباکی وجود ام در لتباک او غرکے کو بچیم در لغرک او تباک خلق خوشحالے دے پیسہ میں اگٹلا اس پیرہ دا دنیا خلق دے زناکار کل اس پیرہ جنکے دے زناکار کل لکان دے زناکار کل دا ماتا پوسو کمی دا ولی دا خلص کی دا چی اس کی سلو پیندر وزی بیا ویخ ناستی بیا والا خوب نوردی وی دے که دا چلو نشتا دا دا بدا ملے دا پار خلق استعمالی دا حال دی زمان و متکم طرف تا لار کشران لکان جنکے بربندی دی بربندی گردی جنکے وی پردہ خو ظلم دے ظلم پردی تا سزر روات دا خوزلم سپیرے زنا دعوت ورکے چستا پردنی استا مخ کولوی استا مٹک کولوی استا مرے کولوی دنیا لکان در تا گوری دنیا لکان دی پغم مفتلا کرد زناکارو کے دی واچھو دا خدای یر سشو اے دا خدای بندگانو مرگ نلرے زنکدن نلرے قبر تا بنزے خدای لبنزے سبکر تو وہ بس ہے خدای پا دربار کے خدای نہ ہوئی رہ گئے کہ خدای رہونے والے قسم پا خدای کا موتے سو خلاص کے دا با خدای رہ نیسی دا ظالمان کدا لکان دے وکدا جینا کیری خو وخ والا اللہ ورکی دا برا نیسی دا مرگ نہ مخ کے بیا با توبے و باسی توبہ بنا قبلے گئے اگا زنانا را لرسول اللہ مبارک لو خواتا پتاو لگے دے چی ما با سنگسار کئی لکا چی اسوک را سر بدنام آگے سنگسار کرے وی دا اللہ رسول از اگا خزم چی ما عیز اسلامی سر بدنام ہے او مقا مسئلہ پی خشوا او حضور پاک پورا تحقیقو کا وطیوی پا گیڑا دی ما شمشتا وی یاو وی زا چی دا ما شم دا گیڑی نکوس چی او بچے دی پیدا شی بیارا دا لکه چه کم خدا دا ماشوم پا بیماره باندی بیماری نو آقا با نه سنگساره ماشوم دی غیره که آقا ورسر برباده گی که ماشوم دا زنان اولی نی و ماشوم خرابه گی نو چه آقا خدا ماشوم اوشو نو بیار آلا ماشاءالله زانی پت نکا بیار آلا دا اللہ حکم پا ما جاری که ماشوم می پیدا شد اللہ رسولا ما سنگسار که خوچه دا ما رب خوشحالش رب خپا کرده رسول اللہ مبارک و طبیعہ سے ہوئی وی دا ماشوم دے وقت کس تا پیو تا محتاج ہے دے دے لپیور کا دا ماشوم چکا پیو نا پھرے کے او خپل خوراک شروع کی نو بیا راشا بیا بدر بائن دا خدا حکم جاری کو نو لانا غا ماشوم لویاں دو کالا خوشا پس رالا او ماشوم لے لاس کے ڈوڑے ورکڑے دے یا خدا یا سانجی بز حالت دوم رب پی تلوارا دا چیزا ما رب خوشا لیش او چیزا اللہ کم حکم دے پا ما جاری چی خوشی دا ما رب خوشا لیش دا ما رب خوشا کردے دے ما شوم غیق کی ونے و حضور پاک لرالو ما شوم لے دوڑے ور کردے وان دا رسول اللہ مبارک مخ کے ما شوم دوڑے خوری ویدا اللہ رسول اللہ بس ما شوم زما دا پیو نکٹ شوی دے و تاو گو رہے دا دے پخپل دوڑے خوری شی ما شوم دا دا دے پخپل دوڑے خوڑی شی دا دے گورے پخپل خوری دوڑے ما تے جت نشتا نو رسول اللہ مبارک ماشوم تے واقش بلچا لے ورکا وی دا دے کفالا پتارا دا بتل ہوئے او خد بوتلا وی دا سانگ سار کے پکانوی ویشتا ساتھ لار
دیتا توبہ ہوئے ما گناہ کرے دا بچے بخپل کار کئی بچے کمریو کار سکی گی دا گا ڈوڑے خوری بار بار پیغمبر درہ دی پا ما دا خدا حکم جاری کا گناہ باندے اللہ خب شئید اس دا اللہ خوشحالول کوانے کن نو پڑے راسان خوشحالے گی چی اللہ زما توبہ بیا با گناہ نکو دری خبری دری یو دا جس تو مانش اندام توبتون بس تو مانش تا کدا گناہ میں نوے کڑے سخباوا دیتا ستو مانتیاو